السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. کنج گوٹ اینڈ کیٹل فارم ضلع ویاڑی تحصیل میلچھی. ماشاء اللہ جناب سونے بکرے وچھے کسی بھائی نوں چاہیے ہوں. 0378788891 لوکیشن لاہور وابڈا ٹاؤن گول چکر دے بالکل نزدیک جناب. بڑے پیارے بکرے خوبصورت وچھے بھی بڑے پرنٹ والے چولستانی بہترین پرنٹ کسی بھائی نوں چاہیے ہوں. 0378788891 لوکیشن لاہور وابڈا ٹاؤن. جزاک اللہ.